سلام نعاكم يكون تخطاتلتي نظرات ميديا نلوما بتقراي زلو بوليتيكاون وتادرون معبالتات مس كونتات إثيوبيان إرتران بمزمادا بزوانا علمنا نزقاتمو عبيتي وانا وين حابريتات حيزنا قريبنا لنا حالتات قلطف دقف عريسيف تحت عدمة تقراي ممراخو فيدرال منغستي مس حوحات درك قبر يولن كبل أمبسادر متنكاوم عزازي سراويت مكلخال إثيوبيا ناب حيلتات فانو مصنبارو كبرت صورات إرترا بمغلب بيلوم ناب رايا كم زخون محبارو RSF أب دوب إثيوبيا نتركاب كورما كم قصصارو زده سوسو صبصبات حيزنا لنا نشانلنا شير لايك سبسكرايب كتقبر بمعدام ناب زرزرو ممكن نسقراكم حيلتات قلطف دقف RSF تحت عدمة تقرواي كم زمارخو تقليصون أب سودان بزكايد زلو كوينات كاب تقراي تقفيفوم ناب أرمي سبعان يلون ناب أرمي عسرت سلسة تحاوسو تقارو مناسي أفتي كوينات يمارخون يسوون كم زلو تقليصون بزدما تمالي حادة تحت عدمة تقراي وتادر كم زتمارخة تقليصلهم حيلتات قلطف دقف مس سراويت السودان أب زكايد وكوينات حدث ولادي كلل تقراي زخونه كوتتي وتادر كم زمارخ أفليت وكبل إنسايدر أفريكا حبيرو اتي تقراي تحت عدمة وتادر مخانون أفتي تمالي حاموس عسرت سلسة حاسة بعقوطات أوروباوين أب تقا كتما كرم كاب زتخايد وكوينات بحيلتات قلطف دقف RSF كاب زتمارخوت واقعاتي حدا مخانو بمقلاز ازيد ما سراويت حوحات مس سراويت السودان تسلفو يواقع كم زلو زرعي توسخ مرداتا مخانو اتوم عطوات قالعام حقراو حقي تحت عدمة زخون هزانات نابع عطقاو قجت مملمالن معتاقن كم زخلكلن بقبان كويناتي كم زحتتن زيقالز وكان تخونام أب تقراي زلو قدد وتشادرو ململا نزي حق زتحاسي بمبال تتابع تساو مسلات كخصو مزنحام يفلاتم መንግስት ፌደራል ምስ ሕወሓት ዝኾነ ይኹን ምድርዳር ክገብር የብሉን ክብል ኣምባሳደር ስሌማን ደደፎ ገሊጹ መንግስቲ ኢትዮጵያ ንሕወሓት ካብ ሙሉእ ውድቀት ንምድሓን ብዝግበር ናይ ድርድር ፃዕሪ ተታሊሉ ምስቲ ጉጅለ ዝኾነ ይኹን ምድርዳር ክገብር ከም ዘይብሉ ኣምባሳደር ስሌማን ደደፎ ገንዚቡ ሕወሓት ብዝለኮሰ ኩናት እናተሰዓረን ግብኣተ መሬቱን ተቐርበን ኩሉ ግዜ ብስም ድርድር ናይ ዓረፍቲ ግዜ ብምውሳድ ዳግም ንምውዳብ ይጥቀመሉ ከም ዘሎ ገሊጹ ነቲ ውድብ ብምብታን መራሕቱ ናብ ፍርዲ ካብ መቕረብ ወጻኢ ካልእ ኣማራጺ ክሕሰብ ከም ዘይብሉን ህዝቢ ትግራይ ካብ ናይ 50 ዓመታት ጭቆና ናጻ ክወፅእ ከም ዝግብኦን እቲ ኣምባሳደር ሓቢሩ ኣምባሳደር ስሌማን ደደፎ ኣብ ገጽ ኤክስ ኣብ ዝዘርግሖ ጽሑፍ ንሕወሓት ካብ ሙሉእ ውድቀትን ምድሓን ብስም ድርድር ሓድሽ ጉያ ይጅመር ምህላው ብምሕባር መንግስቲ ምስቲ ጉጅለ ዝኾነ ይኹን ምድርዳር ንኸይገብር ተሓሳሲቡ እቲ ፖለቲከኛ ከም ዝሓበሮ ሕወሓት ብዝለኮሶ ናይ ኩናት ሓዊ እናተሰዓረን ግብኣተ መሬቱን ተቐርበን ኩሉ ግዜ ብስም ድርድር እናምለጠን ይርከብ ኢሎም በዚ ድማ ዳግም ብምውዳብ ንህዝቢ ኢትዮጵያ ንዘይግባእ መስዋዕትነት እናጋለጸ ክነብር ገይሩ ወይ ክብል ነቒፉ ኣብዚ ሕዚ እዋን እውን መንግስቲ ብምፍራስ ንሃገር ንምብታን ዝጀመሮ ኩናት ገና እንተተጀመረ ከም ዘይሰለጦን ተኣምን ብስም ድርድር ብፅሑን ዝብል ልመና እናሰምዐ ከም ዝርከብን ደገፍቱ እውን እቲ ጉጅለ ናይ ዕረፍቲ ግዜ ንኽረክብ ልዑል ፃዕሪ እናገበሮ ምህላዎምን ኣብሪሁ ሕወሓት ኣብ ታሪኹ ብድርድር ዝፈትሖ ኣፈላላይ ተራእዩ ከም ዘይፈልጥ ዝሓበረ ኣምባሳደር سليمان حزون نزوجل بمبتان مرحتو ناب فردي كاب مغرب وزاي من عينة دردر كحسب كم زي قبوم بأصنعات تناقيرو بخالي زينا كبرت زورات إيرترا بمغلب بيلوم ناب رايانا تقعزو مخانو متغليزو كاب إيرترا زتبقسو شوعات تانكتات حمشت زو 23 كمون مدافعات زتغاللو كبرت زورات بعدقرات المغلنا بيلوم ناب رايانا تقعزو كمزغونو من جتاتتي كباب حابيروم اتناي كبيدا زورات من كسقاس إيرترا ميدا كوينات كاب جزا رأسا مريت بمرحاقة نرايانا تقراي ناي حدو شوكينات مدرخن نمقبار زقبرتو
ስትራቴጂካዊ ምዃኑ ተንተንትን ሓበሩ ይርከቡ። በበገሲኦም ካብ ኤርትራ ዝገበሩ ብርክት ዝበሉ ናይ ኩናት ከበድቲ ጽዋራት ብዓድግራት ቢሎም ትማሊ ኣብ ማይ መኽደን ከምኡውን ብከተማ መቐለ ቢሎም ናብ ኣንፈት ራያ እናተጓዓዙ ምዃኖም ናይቲ ከባቢ ምንጭታት ገሊጾም ኣለዉ። መሰረቶም ዝወፁ ዘለዉ ሓበሬታታት እቲ እናተጓዓዘ ዝርከብ ናይ ኩናት መሳርሕታት 7 ታንክታት 5 ናይ ኣየር ምክልኻል ዙ 23 ከምኡውን ዝተፈላለዩ መዳፍዓት ዝሓዙ ምዃኑ ተሓቢሩሎ። እዚ እናተፈጸመ ዝርከብ ናይ ከበድቲ ጽዋራት ምንቅስቓስ ብዝምልከት ዝተፈላለዩ ተንተንቲ ርእይቶኦም እናሃቡ ይርከቡ። መሰረቶም ተንተንቲ ኤርትራ ነዚ ናይ ከቢድ ጽዋራት ዕጥቂ ናብ ውሽጢ ትግራይ ንክኣቱ ምግባራ ናይ ኩናት ሜዳ ካብ ገዛእ ርእሳ ግዝኣትን መሬትን ብምእላይ ንራያን ንምሉእ ትግራይ ናይ ሓድሽ ኩናት መድረኽ ንምግባር ዝሓንጸጸት ወታደራዊ ስትራቴጂ ምዃኑ የብርሁ ኣለዉ። ትማሊ እውን ኣብ ከባቢታት ውቕሮ ከበድቲ ጽዋራትን ኢሉ እውን ብርክት ዝበሉ ተተኮስቲ ዝፀዓና መኻይን ኣብ ከተማ ውቕሮ ከም ዝወዓላ ምጽብጻብና ይዝከርም። بخالي الزينة أبا مغلق فمناسي مصنعون بسنكي سقات كوينات زيغات يسددو مهلاو من تقليسو بكتما مغلق بفلاي أبا كبابتات الدياسبوران 7 كارين عطوات بباترولنا تنكساقسو ليتي غزان غزاب بمسبار مناسي يوسدو كمزلون مسيب زتاساسر زرفاتاتنا تفزأم مخانو نتحبيرو بسنكي سنة تتمهارو أبا تقراي زركبا ولك أبيات تمرتي كعصواز تقددان تخوانا بركة زبولو تمهارو دمو نبار ديس أبا ناخدو يمزقو كمزلو تقليزو بسنكي زحسب زلو كبيدو كينات أواجي قفان سرحتنياتات منغستي حاويسو بركة زبالة حزبي كافتي كل اللي وزمهلاون كالكالاتاتنا تقبرو لمخانو نتقليزو بمسارتي كافتي كبابيز وزلو حابريتاتاتو أبا كتما مغالا ناي مناسي قفا كاب منغدي حاليفو غزان غزا بمسبار موساد تجميرلو زي سقمت زي أبا مغالا بلعل بركي يفزام كمزلو زي حابرو منجتات بفلاي أبا كبابتاتو الدياسبوران 7 كاري مندرن عطوات بباترولنا تنكساقسو ليتي غزان غزا بمسبار مناسي نحانقو يوصد مهلاو متقليزلو مزي قفا بزتا أساسرون زرفاتاتنا تفصمو بمخانو هزبي لعلت نقاقا قبر الزاوعيت قريبلو بخالي وقن أبا تقراي زمت زلو بركت زبالا مناسي حاويسو بسانكي سنة تمهارو معصاو زتقددا نايولك عباية تمرتي كمزلوان تحبيرو بحفشا نزمت عامت أبا تقراي زمزقاب قطري تمهاراي بلعل بركي زغنسان تخوينو أبا ولك عباية تمرتي يمهارو زنورو بركت زبالو تمهارو كابا تقراي بموزا أبا دي سببا يمزقاو كمزلون زحشا ناي تمرت ممارزي يوصد مهلاو من تقليزو بزي بزتا أساسرا ناي منغستي سرحتنياتات حويسو بركت زبالو زيغاتات بزي ملقاقي قادتا كاب تخلل وزيوم يركبو بفلاي نعبي سقوم كاب زلو كبيدو كوينات علاو أواجي كوينات حوحاتن كاب زتتناخر قفانه نمملات هزبي وحسن ونمركاب اقري عوصن النابلة كاب تكرلل يوزي كامزلون نزين مقتع دماب وغن عطوقات كالكلاتاتي يقبار مهلاون تحبير لهم أزازي سراويت مكلخال إثيوبيا ناب حيلتات فانو كم زتتصنبر تقليزو أزازي رجمنت سراويت مكلخال ناب عطوقات فانو تحاوسو كم زلو كاب حيلتات فانو زوزو زلو حابريتاتات أملاخيتهم كاب سراويت مكلخال فيدرال زخونة أزازي رجمنت موتالك عودنه اجيغو ناب عطوقات حيل فانو تحاوسو لو نحس شوعاتي كلتا شناسر شمونتن عامة مرتاب تحتي أف بهان تيودروس إز كلتا ميتن شدش شنكور 14 كفل سراويت نزركب ناي برخا قست دمنا شالقات حوشلو تي ازازي نبت حيلي ابزت حوسلوان دموق اقبابلان سነ ስርዓትን ከምዝ ተገበርሉ ተሓቢሩ بمسارات زوزو حبريتاتات أبز حزوان أبا منغو سراويت مكلخال فيدرالن عدوات فانون أبز كايد زول جيجت كافتي سراويت بجوجلا ويون بتناصل ناب عدوات فانون ناي محواس من قسغاس ناتقبر كمزرك بتقليزو بزي مسارات دماك أبا سراويت مكلخال عزازي رجمنت زخانا موتالك أودنه الجيجو تمالي أماسيو شوعات نحاس كلتا شناصر شمونتن عامة مرأتنا بعدوات فانو تحاوشتو كمزلو تقليزو زي كم زيلون كلو أبزي تفلالي كبابتات أمحارا كبيد كوينات يقبر كم زلو زي تقلزو خينو أبلات سراويت مكلخال إيثيوبيان أب حيلتات فانو مس عدقوم يحووسو كم زلو من جتات فانو حبيرم
ሓይልታት ቁልጡፍ ደገፍን ካልኦት ጥምረትን ሱዳን ኣብ ደቡብ ኢትዮጵያን ሱዳንን ዝርከብ ከተማ ኩርሙክ ከም ዝተቆጻጸሩ ኣፍሊጦም። ብሓይልታት ህጹጽ ረድኤት RSF ኢሉ እውን ብግንባር ሓርነት ነጻነት ህዝቢ ሰሜን SPLMN ዝተጣየሸ ሓይሊ መስራቲ ጻዕሪ ሱዳን ወይ ድማ ታሲስ ብክልል ብሉ ናይል ኣብ ጥቓ ደቡብ ኢትዮጵያ ዝርከብ ስትራቴጂካዊት ከተማ ኩርሙክ ኣብ ትሕቲ ቁጽጽሩ ከም ዘእተወ ገሊጹ። ምስ ሰራዊት ምክልኻል ሱዳን ከቢድ ውግእ ድሕሪ ምክያድ ካብ ከተማ ደሜዝን በአንፈት ደቡብ 136 ኪሎ ሜትር ርሕቀት ዝርከብ ኩርሙክን ኩሎም ዋና ናይ መተሓላለፊ መስመራትን ብምቁጽጻር ልዑል ጉድኣት ከም ዘብጽሑን ብዙሓት ኣጽዋራትን ተሽከርከርትን ከም ዝማርኹን ኣፍሊጦም። እታ ከተማ ምቁጽጻር ናብ ርእሰ ከተማቲ ክልል ደማዚን ናብ ግድብ ሮሱ የረሰ ዝግበር ወታደራዊ ጸቕጢ ንምስፋሕ ዕድል ዝፈጥር ምዃኑ ተገሊጹ ኣሎ። ኣብ ሱዳን ብሓይልታት ቁልጡፍ ደገፍ RSF ኢሉ እውን ብግንባር ሓርነት ነጻነት ህዝቢ ሰሜን ብጥምረት ዝተጣየሸ ሓይሊ መስራቲ ጻዕሪ ሱዳን ታሲስ ኣብ ክልል ብሉ ናይል ኣብ ጥቓ ደቡብ ኢትዮጵያ ዝርከባን ስትራቴጂካዊ ኣገዳስነት ዘለዋን ከተማ ኩርሙክ ኣብ ትሕቲ ቁጽጽር ከም ዘእትው ኣፍሊጡ ኣሎ። እቶም ናይ ታሲስ ሓይልታት ምስ ሰራዊት ምክልኻል ሱዳን ኢሉ እውን ምስቲ ናይቲ ከባቢ መሓዙት ዕጡቓት ከቢድ ውግእ ድሕሪ ምክያድ ካብ ከተማ ደማዚን ብኣንፈት ደቡብ 136 ኪሎ ሜትር ርሕቀት ዝርከብ ኩርሙክን ኩሎም ቀንዲ ናይ መተሓላለፊ መስመራትን ሙሉእ ብሙሉእ ከም ዝተቆጻጸርዎ ኣፍሊጦም ኣለዉ። ኣዘዝቲ ሕብረት ኣብ ዝሃብዎ መግለጺ ኣብ ልዕሊ እቲ ተጸራሪ ሓይሊ ልዑል ናይ ሰብን ንብረትን ጉድኣት ከም ዘብጽሑ ብምግላጽ ብዙሓት ናይ ኩናት ተሽከርከርቲ ኣጽዋራትን ተተኮስቲ መሳርሕታትን ከም ዝማረኹ ገሊጾም። ኣብ ክልል ብሉ ናይል ዝርከብ ኩርሙክ ልዑል ወታደራዊ ስትራቴጂካዊ ቦታ ዘለዎ ናይ ዶብ ከተማ እዩ። እዚ ከባቢ ምቁጽጻር ናብ ርእሰ ከተማቲ ክልል ዝኾነት ደማዚን ከምኡውን ከም ግድብ ሮሴረስ ናብ ዝበሉ ሃገራዊ ናይ መሰረተ ልምዓታት ኣንፈት ወታደራዊ ጸቕጢ ንምስፋሕን ንምግፋሕን ምቹው ኩነታት ዝፈጥር ምዃኑ ተሓቢሩ ኣሎ። ኣብዚ ሕዚ እዋን ሓይልታት ታሲስ ኣብ ዝተቆጻጸርዎ ከባቢታት ናይ ድሕንነትን መከላኸልን ቀለቤት እናዘርግሑ ከም ዝርከቡን ኣብ ጎራብቲ ግንባራት እውን ወታደራዊ ምንቅስቓሳት እናቐጸለ ምዃኑ ተገሊጹ ኣሎ። ኣብ መወዳእታ በመንጎ ትግራይን ዓፋርን ዘሎ ወታደራዊ ምንቅስቓስ ከቢድ ስጋት ይፈጥር ከም ዘሎ ተገሊጹ። ኣብ መንጎ ክልላት ዓፋርን ትግራይን ኣብ ዝርከብ ስትራቴጂካዊ ከባቢ እምባ መጋለ ወታደራዊ ምንቅስቓስ ይጋደድ ኣሎ። ሓይልታት ሕወሓትን ዕጡቓት እቲ ከባቢን ዘካይድዎ ዘለዉ ምንቅስቓስ ንሰላም እቲ ከባቢ ኣብ ሓደጋ ወዲቑ ከም ዘሎ ፀብጻብ መራኸቢ ብዙሃን የመልክቱ። ክልቲኦም ወገናት ከቢድ ኣጽዋር ምጽማዶምን ኳዕቲ ዕርድታትን ምስ ፈሕፍሑን ዳግማይ ውግእ ክባራዕ ይኽእል እዩ ዝብል ልዑል ስጋት ፈጢሩ ኣሎ። እምባ መጋለ ንወታደራዊ መጥቃዕቲ ምቹው ብምዃኑ ክልቲኦም ሓይልታት ነቲ ቦታ ንምቁጽጻር ዝገብርዎ ዘለዉ ቅድድም ነቲ ወጥሪ ዝያዳ ኣጋዲድዎ ይርከብ። ነበርቲ እቲ ከባቢ ከም ዝገለጽዎ እቶም ዕጡቓት ቦታታት ንምሓዝ ክንቀሳቐሱ እንከለዉ ሓሊፉ ልውውጥ ተኹሲ ይስማዕ እዩ። እዚ ኩነታት ንማሕበረሰብ ኣብ ከቢድ ራዕዲ ዘእተወ ክኸውን ከሎ መዓልታዊ ህይወቶም እውን ጸሊዎ ምህላው ይገልጹ። ነበርቲ ካብ ዕዳጋን ምንቅስቓሳትን ተገዲቦም ኣብ ቤቶም ንምቕማጥ ተገዲዶም ከም ዘለዉ ተገሊጹ። ዋላ እኳ እቲ ከባቢ አንጻራዊ ጸጥታ ዝሰፍነሉ እንትኾነ ነበርቲ ግን ነዚ ህድኣት ቅድሚ ማዕበል ዘሎ ሰቕታ ክኸውን ይኽእል ብዝብል ብዓብዪ ስጋት ይዕዘብዎ ኣለዉ። እዚ ፍሕፍሕ ድሕሪ ስምምዕ ሰላም ፕሪቶርያ እውን እንተኾነ ሕቶታት ዶብ ገና ከም ዘይተፈትሐ ዘርኢ እዩ። ሓይልታት ሕወሓት ከበድቲ ኣጽዋር ሒዞም ምንቅስቓሶም እቲ መስርሕ ምፍታሕ ዕጥቂ ብዝድለ ቅልጣፈ ይካየድ ዘይምህላው ዘመልክት እዩ። ብተወሳኺ ሓራ መሬት ዝተባህሉ ዕጡቓት እቲ ከባቢ ንባዕሎም ንምክልኻል ምግዳዶም መንግስቲ ፌደራል ውሕስነት ጸጥታ ብምሃብ መዳይ ዘለዎ ክፍተት ዘቃልዕ ምዃኑ ተገሊጹ። እዚ ዘይተፈትሐ ወጥሪ ናብ ዝኸፍአ ግጭት ቅድሚ ምምርሑ መንግስቲ ፌደራልን ዝመልከቶም ኣካላትን ብህፁፅ ኢዶም ብምእታው ነቲ ነባሪ መፍትሒ ከምጽኡ ይግባእ ዝብሉ መተሓሳስብታት ይቐርበሎም። ዝኸበርኩም ተኸታተልቲ መደባትና ነዚ ሰዓት ዘዋድና መጸብጸባት ኣብ ዘይዛዚምና ኣለና ንምክትታልኩም ነመስግን። ሰላም